بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يبقى إلا وجهه ولا يدم إلا ملكه، توحد بالبقاء وتفرد بالعظمة والثناء، خلق الخلق للموت والحياة. حمد و پسن و وصف و سپاسی خوش جوی خدای ربی کو رب عالم توایا کسر وجه عرض نامنی جوی پیدا حکم شکسی نامه شکسی رما نامنی جوی پیدا حکم اوی نایا بهبونا خوا بتنبونا خوا لسر وجه عرضه و دوام بکی حتی جی و بردوام بکی. تشت گو کر کسی آستنگ بکی نینا، تشت آستنگ کر جی کسی بکی نینا. ام آفراندنا جبونی جیانه و جبونی مرینه. ام جوه آخه چه بون، ام کفنه بن وی آخه، ام جار کی دیش بن وی آخه در کفن، هرم ببال خوده و ام حسابا جیان خوا لبر رب خو بدن. یا عبده کره نوره بازانبا تش فراهی و خوشی دنیای تدرکتی تچوب بال تنگایا تربه و اف قناغا یک امینا ببال تربه و ببال آخرت و قناغا تیا داویه جی جی دنیای. یا عبده کره نوره وين هاد ملايكات ورنا سرتا وسؤالا تربيش تبقرن تجوا نترسا تجوا سهنكا وفي برسيش تبكن بزمانك نار وبزمانك كردي وبزمانك نزم بزمانك شيرين واشترى ببيجن ما ربي تكيا كتابتا چيا دینت چیا کعبات کدرا قبلتا کدرا برای تکینا خوه تکینا. بزمانکی فسیح و کرمانجی کردی جواره ببیجا رب من رب ویا کتابا م قرآنا پیغمبر من محمدا ببیجا قبلتا من کعبیا برای من مرک مؤمنن خوه مجی جن مؤمنن. یا عبد کره نوره زانبا اف هاتنا ملائکتا سؤالا وانا حقا داکتنا تربه حقا سؤالا منکر و نکیر حقا روژا قیامت هر کس وش تربا خرابی هر بال خوده و او جی که حقا جنت حقا جهنم حقا جمؤمنا را جنت دا دیتنا سبحتا یا خودجی حقا. یا عبد کره نوره لسر برسبا ملائکتا بإرادة با و ثابت با و الهمبر و ببيجا أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. بين بيرا خوا وعدا دنيا قوت السر بوي تدهر نفسها ودا تتقوت أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد عبده ورسوله. يا عبدي كره نوري ووعدا كلمة شهادات لدنيا بين بيرا خوا قوت تمدقوت أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد عبده ورسوله. تتمجي بكرمانجي دقوت تتقو خدي يكا خدي حقا محمد عبدويا وبيخمبريويا دي ساني أمجي كتزيدكن وأمجي حمو بهدورة دبيجن أم دخوازن أفدنجي هاجي بيتا كو خدي يكا خدي حقا بشريكا بهفالا محمد بيخمبريويا وعبدوينايا. يا ربي تفتر بها جيرا بقرني بخشك بخشة جنتي ت إراداوي بدي لسر برسبا من كرو نكير توينا حيرين يا ربي. آمين والحمد لله رب العالمين. جبور حيونا جبور حي مريفي جباني حموشكا. Û ji bo rihê cemaeta hazir, rihê mirê cemaeta hazir teva. El Fatiha. Xwedê rehma xwe lê bikî, alê wî kesê wî serê we teva sax bî.